ٻولو۔ جی بس، اے آج بتاریخ 5 فروری کشمیر ڈے 2022۔ ہاں ہاں، بروز ہفتہ۔ تاں اساں سرائیکی کتب خانہ حکیم فقیر میاں الہی بخش لیکھی سرائے، مرحوم مغفور، ضلع لیہ نزد جی پی او لیہ تے موجود ہیں۔ نال ساݙے کول اڄ بڑی خوش قسمتی ہے شبیر لکھیسر صاحب تے محمد اسماعیل بھائی صاحب، بھائی شمشاد سرائی صاحب تے سرائیکی مشہور لیڈر تے بیرسٹر تاج محمد لنگاہ صاحب دی صاحبزادی ڈاکٹر لبنیٰ نخبہ۔ اچھا، نخبہ صاحبہ لنگاہ صاحبہ موجود ہن، انہاں دی بڑی کرم نوازی ہے، تشریف گھنن بھائی شمشاد سرائی صاحب۔ اڄ وزٹ کیتے نے نا۔ تے سرائیکی کتب خانے دے نال بھائی ہوراں دا جیڑھا ہے، کیا اسم گرامی ہے؟ اختر مرزا۔ اختر مرزا صاحب لاہور توں۔ اے اڄ بڑی محبت ہے انہاں دی، تشریف گھنن۔ پراݨے ہک سلسلے کوں بحال کیتے نے۔ بزرگاں دی اپݨے ویو بحال کریندے ہوئے اتھاں اڄ تشریف گھن آئے ہو۔ تہاکوں اے ݙیکھݨ نال بزرگ دی لائبریری دے کیویں لڳے؟ میکوں خوشی وی ٻہوں تھئی ہے، کیونکہ ظاہر ہے الہی صاحب دا لنگاہ صاحب نال ہک ذاتی تعلق وی ہئی بطور دوست تے تحریکی ساتھی تے، لیکن زیادہ خوشی ایں ڳالھ دی تھی کہ انہاں دے بیٹے امداد حسین صاحب نے اے انہاں دا اثاثہ، انہاں دی قیمتی لائبریری کوں سیو کرݨ دی کوشش کیتی ہے۔ لیکن افسوس ہک ڳالھ دا ہے کہ بھئی ساݙے کول پرائیویٹ لائبریریاں واسطے کوئی معاونت نہیں، کوئی اسٹیٹ لیول تے ساکوں مدد نہیں پئی ملدی، انفراسٹرکچر یا فنڈنگ نہیں ملدی۔ تے اے ساݙے واسطے ٻہوں وݙا چیلنج ہے، کیونکہ ہک پاسے ساݙی شناخت کوں ہک مطلب کہ دھچکا لڳدا پئے کہ معدوم تھیندی ویندی، ختم تھیندی ویندی۔ پنجابیت دی سٹیمپ ساݙے اتے لاوݨا چاہندن۔ صحیح ڳالھ ہے۔ ݙوجھی اے کہ بھئی ساݙے کول اتنے وسائل کوئی نہیں، ساݙا علاقہ دی ریسورسز اپر پنجاب وچ استعمال تھیندے ہن۔ تے تریجا ساݙے کول مالی حالات ایہو جے نہیں کہ اساں جیڑھے پراݨے لوگ ہن، اکابرین ہن یا لکھاری ہن، تاریخ دان ہن، انہاں دا اتنا کم ہے۔ اگر اے اساں مطلب حالی تے ایں شیپ وچ نہیں لائبریری کہ ہک ہک شے اساں ݙیکھ سڳوں، لیکن اتنا کم ہے کہ اساں حیران ہیں کہ اتنا اتھاں اثاثہ موجود ہے، لیکن کوئی مالی معاونت کوئی نہیں، کوئی انہاں دی مدد کرݨ والا نہیں۔ تے جیویں سرائیکی شناخت بے یار و مددگار ہے، اونویں ہی سرائیکی تاریخ دان، لکھاری یا او لوگ جیڑھے ریسرچ نال ایں علاقے نال پیار کریندن، محبت کریندن، انہاں کیتے کوئی سپورٹ کوئی نہیں۔ پاکستان سرائیکی پارٹی ایں حوالے نال تساں ہݨ اوندی لیڈنگ پرسنالٹی وے، پر تساں کیا ایں بارے چ کوئی آواز اٹھیسو؟ میں کیونکہ آپ ہک محقق ہاں، تے میرا اتھاں آوݨ دا اصل مقصد اے وی ہے کہ پراݨے ساݙے تعلق ہے، اوکوں بحال کیتا ونڄے، لیکن بطور محقق اینڈ ریسرچر میرا اے آبجیکٹو ہے کہ میں سرائیکی علاقے دیاں پرائیویٹ لائبریریز جیڑھیاں اے پرسنل انیشیٹوز، لوگاں دے فیملی انیشیٹوز تے بݨیاں ہوئن، انہاں کوں وزٹ کراں، انہاں واسطے کجھ کر سکاں۔ تے اے شعور وی بیدار کر سکاں کہ تاریخ کتنی اہم ہے تے ایکوں پریزرو کرݨا چاہیدا ہے، جیڑھے وی طریقے نال اساں کر سکوں۔ اگر ساکوں سٹیٹ ہیلپ نہیں موجود، اساں ٻئے طریقے لبھوں یا کنٹریبیوشنز کروں، لوگاں the help کروں کہ او کیا طریقے نال اے ساݙا جیڑھا اے ہک نالج دیاں ریسورسز ہن، اے وی ہک ریسورس ہوندی ہے نالج، انہاں دی لوگاں دی لکھت، انہاں دا کم، انہاں دی سوچ فلسفہ، ایکوں اساں کیویں پریزرو کریسوں؟ تے میں سمجھدی ہاں، گو کہ اساں سرائیکی ایکٹیوسٹ ہیں، ساݙا مطلب پولیٹیکل کم ہے شناخت سرائیکی، تے میں سمجھدی ہاں شناخت توں ہی ریلیٹڈ کم ہے کہ اگر تساں اپݨے اثاثے سیو نہ کریسو تے ہولے ہولے او لوگ جیڑھے تہاݙے علاقے تے قبضہ گیر بݨدے ویندن، او تہاݙی شناخت دا ہر ایویڈنس مٹا چھوڑیسن۔ جی، بہت شکریہ۔ اساں تہاݙے تھورائت ہیں کہ تساں فقیر خانے تے تشریف گھن آئے ہو اور بزرگ دا جیڑھا ہک تعلق ہے اوکوں بحال کیتے وے۔ تاں اساں وی جیڑھا نا دامے درویں سکھنے تہاݙے نال ہیں اساں۔ ہاں۔ ہک ڳالھ ݙسیسو چا، تاج محمد لنگاہ صاحب دا انتقال کݙݨ تھئے؟ کتنی عمر اچ تھئے؟ لنگاہ صاحب تقریباً والد صاحب دا؟ انہاں the age 73 ہئی اوں ویلے۔ اچھا، اللہ تعالیٰ 2013 اچ وفات پائی ہے انہاں نے۔ 2013 اچ، اچھا۔ دل دے عارضے اچ مبتلا کافی عرصے توں ہن، لیکن ہارٹ فیلئر دی وجہ نال۔ لیکن اے ہک ساݙے واسطے تاریخی ڳالھ وی ہے، کیونکہ انہاں دی وفات اوں ݙینہوار تھئی ہے جیڑھی ݙینہوار پارٹی دا یوم تاسیس وی ہے۔ اچھا، اچھا۔ تے ہݨ تقریباً 8 سال انہاں کوں تھی ڳئے ہن، اساں یوم تاسیس نال کٹھے منیندے وے۔ کٹھے منیندے ہیں۔ سوگ نہیں منایا اساں جݙݨ دے او فوت ہن، بلکہ اساں سیلیبریٹ کرینے ہیں انہاں دی۔ اچھا، اچھا۔ انہاں دی جدوجہد۔ ٻال ٻچے انہاں دے ٹوٹل کتنے ہن، مطلب؟ میں انہاں دی ہک بیٹی۔ ہک صرف، اونلی ہک، ون اولاد؟ جی ہاں، جی۔ اچھا، اچھا۔ تہاݙے ٻال ہن اڳوں؟ جی ہاں، جی۔ اچھا، اچھا، اللہ تعالیٰ۔ تساں اس وقت کیا پئے کریندے ہو؟ میں فارمن کرسچن کالج یونیورسٹی چ ایسوسی ایٹ پروفیسر آف انگلش ہاں، لیکن میرا PhD thesis University of Leeds, UK توں ہئی۔ اتھوں بی اے دے بعد میں ساری تعلیم یو کے توں کیتی ہے۔ تے لیڈز یونیورسٹی چ، لیکن میرا تھیسس انگریزی ڈپارٹمنٹ چ ہئی، لیکن میں کم سرائیکی ادب تے کیتے، انگریزی ادب تے۔ اچھا کیتے وے، والد صاحب دے مشن کوں۔ ابے اور ہک شعر سݨویندے ہن، جے ماں ٻولی کوں بھل ویسو تاں ککھاں وانگوں رل ویسو۔ میں اے گوپی چند نارنگ صاحب نال اے شیئر کیتی سرائیکی لائبریری، بڑے خوش تھئن۔ انہاں وت کیشو ملتانی کوں سارا ایندا انٹرویو ݙتے تے انہاں آکھے اے سارے زمانے پاکستان دے لیے انہوں دے لاندھا آلی ٻولی آکھا ویندا ہے، ملتانی یا لاندھے آلی۔ ہݨ ایندا ناں سرائیکی ہے۔ تے اوں آکھے دنیا اچ بندہ مذہب تبدیل کر گھندے، جنس تبدیل کر گھندے، ناں تبدیل کر گھندے، ہر شے، لیکن ٻولی نہیں تبدیل کر سڳدا۔ اے ہک اوندی شناخت ہے۔ ٻہوں شکریہ تہاݙا۔ السلام علیکم۔ شبیر لکھیسر صاحب دا شکریہ۔ بہت شکریہ سئیں، تہاݙے نال کافی مدت بعد ملاقات تھئی ہے۔ جی ہاں، جی ہاں۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ قیمتی جیڑھا خزانہ تساں حفاظت کریندے کھڑے وے، اللہ تعالیٰ تہاکوں ہمت ݙیوے، ایکوں محفوظ رکھو۔ تہاݙی بڑی محبت ہے سئیں، بڑی محبت ہے اسماعیل صاحب تے شبیر لکھیسر صاحب تے بابر صاحب بھائی۔ اختر۔ اختر صاحب، بہت شکریہ سئیں، بڑی مہربانی۔ تے چلو میں وی انہاں دے نال آ ویساں۔ اڳاں، اڳاں تھی۔ جی ہاں جی۔ اڳاں۔ 2019۔ جی۔ باجی ایویں تھوڑا سا۔ جی، جی۔ دیکھ لیا؟ جی، جی۔ باجی تھوڑا ایویں درمیان۔ آؤ، آؤ، تساں ایݙے آ ویسے۔ جی، جی۔ میں پارٹی دا سفرنامہ ہوندا ہئی، سرائیکستان میں بھڄیندا ہوندا ہم۔ او ہن تہاݙے کول؟ ہاں، او وی ودن ٻہوں سارے۔ بالکل ودن تے سرائیکی کو ودے، کوک ودے، براہو کو ودے۔ سرائیکستان دی ڳالھ۔ سرائیکی، جی، جی، او وی ودن۔ ٹھیک۔ بہت شکریہ جی، کلک کر ݙیسو اتھاں، مہربانی۔ میں رہ ڳیا۔ درمیان دے وچ۔ او۔